دوستاں، پنچمی صفات منافقانی، اے درستاں چی مہم ترین صفات ہیں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، المنافقون والمنافقات بعضهم أولياء بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف۔ اللہ فرمائنی گوشتے منافق مردین و جنین، ایوکا جنین مردین نہ، منافق جنین بھی ہا۔ اللہ فرمائنی گوشتے منافق مردین و جنین وت ما وتا۔ چیاں گوشتے آئی صفات؟ گوشتے یأمرون بالمنکر، بدی مردم دعوت دینتے کہ مردم بدی بکن و نیکی مردم منع کننتے۔ بدی دعوت منی دوستاں چی ڈول دیاں؟ بدی انی گوشتی ہور بئے جنین مردین پرواہ نیستیں، آزاتی ناما جنین بلے وتی لوگا در کیتیں، رو مجلسان ہور بی گو مردینانی گما اجتماعا، از آزاتی انسانیت۔ شما چی مردمان منع کنے؟ ما لوٹیں ما دیما برویں، ما بلوچ پش کپتگیں۔ ماشاءاللہ تو ہمیں ڈول پش کپتگے کہ جنین وتی ستر کتا۔ واجہ ہمشے نا؟ منی دوستاں، گڑا مستریں صفات ہمشاں بہ بچارینے، سنبھالے وتارا۔ لوٹنتے منی دوستاں، مئے جنیناں در بکننتے لوگا چی، مئے لوٹنتے مئے جنینانی برقعاں دیر بکننتے، لوٹنتے مئے جنینانی حیا ببرنتے پہ آزاتی ناما، پہ علم ناما، پہ دیما روگ ناما، پہ انسانیت ناما۔ چی انسانیت چی زنا؟ انسانیت ہمشی کہ مردم وتی دینا یلو بکن۔ انسانیت ہمشی کہ مردم وتی غیرتا یلو بکن۔ انسانیت ہمشی کہ بے غیرت ببیتے، وتی جنینا ببا مردینان توکا بنا دینکتے کہ من توکا انسانیت ہستے، ما علم حاصل کتا۔ منی دوستاں، اگاں مردما دین نے تو غیرت مردما نیلیتے۔ ہمے ڈولا منی دوستاں ما بلوچ بیتگیں۔ بلوچ درستاں چہ مزنیں غیرت دارتریں مردماں۔ اے منی دوستاں منافقاں ما سنبھالے۔ ما شمارا گوشگے ہرچی کہ شمارا جنین ہستیں، ہرچی کہ شمارا چک ہا، و جنین چک ہرچی منی، مئے مات گوہار منی ہبراں اش بکنا، بہ سنبھالے وتارا۔ شمے عزت منی مات گوہاراں، شمے برقعے توکائیں۔ شمے عزت منی مات گوہاراں، شمے ستر توکائیں۔ منی دوستاں، مئے دین اسلام منع نہ کنتے کہ جنین آدم علم حاصل بکن۔ پرواہ نی علم حاصل بکنتے، بلے ستر بہ بیتے، اسلام طریقہ بہ بیتے۔ منی دوستاں، انی یورپ، شما انٹرنیٹ بپترے بچارے، یورپ، امریکہ ہنچیں ہست، انی ہمیں چیزا لوٹتگیں کہ جنین مردین جدا بہ بنتے اسکولان توکا۔ ہر رو منی دوستاں، امریکہ توکا نزاناں چنت ہزار اگہ چنت ملیون کیور پیداک بی ہمیں چیز توکا۔ چی انسانیت ہمشی؟ ہمیں چیزا ما لوٹیں، آسا کارنتے، پٹرول کرا ایک رنتے۔ گڑا بن گیریتے نا۔ منی دوستا، امریکہ توکا انی انچیں اسکول پچ کتگے، جنین جدائیں، مردین جدائیں۔ اے گوشا انا ما لوٹیں جنین مردین ہور بباں، پرواہ نیستیں۔ انسانیت ایں، دیموقراطی ایں۔ گوشا ببخش منا، توکیں چشیں دیموقراطی ایں کہ مردماں چہ دینا وتی عزت دیر کن۔ منی دوستاں، مئے پشکپگ ءِ وجہ اے نہیں، مئے پشکپگ ءِ وجہ منی دوستاں، ما وتی دینا چہ پشکپتگیں۔ منی دوستاں، انی شما مشکل مئے ہمشیں، وجہ شما انچو زانے، مثلاً مئے بلوچستان ہما ہی ظلم توکا بیتا و دنیگا ای سر ظلم بئیگیں۔ ما پشکپتگیں، مئے پیرین علم نہ بیتا۔ پیرین گیش وتی ڈگار و گیش وتی باغ و گیش وتی مزدوری نہ بیتگاں۔ ہنچیں ٹیم بی یکتے لہتے فرصت رستا کہ علم حاصل بکناں، کجا شتگاں، کجام نیمگا؟ کمیونسٹ نیمگا، روسیہ۔ نی اشاں ہمے علم آرتا بازینا پھیلائینتا مئے ملکا مردمانی توکا، مئے مردم گیشتر انی علم ہستیں، الحمدللہ، مئے توکا عالم ہستیں، بلوچان توکا، یعنی علم زانتکار ہستیں۔ بلے ہمے علم ہمے مردمانی توکا پھیلائینتگے کہ مئے پش کپگے وجہ کہ مئے دین اسلامی۔ گڑا مارا چی کنگی؟ دین اسلام یلو کنگی۔ نی گڑا ما دیما شت کنیں۔ گوشا غلط ایں۔ اے یا کہ جاہلی ما ہنچو پیسرا گو یا کہ منافقی۔ منی دوست، انی ما شما مردم کجا یورپ پر رویں وانگا نا، علم حاصل کنگا۔ پیسرا منی دوست یورپ اتکگا مئے کرا۔ وہدے کہ اندلس، اندلس انی اسپانیہ، وہدے کہ مئے مسلمانی انی حکومتی بیتا، یورپ مردم اتکگا مئے کرا علم حاصل کنگا۔ منی دوستاں، بوانے تاریخا، میڈیکلی بکنے شر، ہرچی، ہرچ سائنسے بکنے، ہرچ قسمے مئے کرا بیتا، مئے علماء اکتشاف کتگاں، درگیتکگاں۔ رندا منی دوستاں، وہدے کہ اے مزنیں یک جنگے مئے مسلمانانی سرا اتکا، اے درستیں کافر ہمے کہ حرب صلیبیہ گوشنتے جمع بیتگاں، مئے مسلمانانی ملک پروشتگے، مئے علم درست زرتگنتے، مئے کتاب درست زرتگنتے۔ منی دوستاں، مئے پشکپگے وجہ اے نہیں کہ ما وتی دینا پابندیں۔ مئے پشکپگے وجہ ہمشی کہ ما وتی دین یلو کتا۔ تاریخ بوانے بچارے۔ منی دوستاں، گڑا مستریں صفات ہمشی اے بدی نیمگا دعوت دینتے کہ مردم بدی بکن۔ پرواہ نہیں، شراب ورگ چی ہے؟ جنین چک لوگا در کے بلے در کیتے۔ ما نگوشی جنین چکا بند کن لوگا، پیسرا بلوچاں یک خبری کتا، گوشتے جنین چک کے سہ جاگے ہیں۔ یکے پت لوگے نے، پدا مرد لوگے، پدا قبرے۔ ما گوشی اے راست نہیں، اے بلوچی ہبرے۔ جنین چک بلے در کے علم حاصل کن، بلے جنین دیما روتے، بلے پچی؟ پہ اسلامی طریقہ۔ وتی برقع بہ بیتیں، وتی سترہ بہ بیتیں، جنین جنینان گوما بہ بی، مردین مردینان گوما بہ بی۔ چی لازم ہور بہ با؟ منی دوستا، انچی عربی دراسات گوشنت، بلوچی چی گوشن؟ بلوچی من چو زبر نہیں۔ دراسات یعنی یک چیزی سرا من لوٹاں زاناں بحرین پبلک چطور، من یک دراسہ ای کناں۔ چی گوشنتے؟ ہاں؟ بحث، بحث گوشنتے عربی ءَ۔ منی دوستاں، بچار ہمے دراسہ ہستانا یورپ ملکاں، کمپیوٹر، انٹرنیٹ ءَ بتر بچارے۔ ہرچ یونیورسٹی ہستاں، ہرچ جامعہ ہستاں کہ آیانی توکا جنین و بچک ہوراں، گڑا آیانی وانگ بھی شر نہیں۔ چی واسطہ؟ مردین بچک وہدے کہ کیتیں کلاس ءَ نندی، یک جنین چوکی شر رنگی نشتہ کو، میں آ گیش تو ہمشی ءَ نہیں۔ آ کجا وانیتے؟ صحیح ہے کہ انا؟ و جنین چوک بھی ہمیں ڈول، منی دوستاں، جنکاں وت، یعنی دراسہ کتگی یورپ ءَ یہ چیز ہستاں، گوشتے اگاں ہمیں کلاسانی توکا ما بچکاں گو ہوریں، گوشتے میں مستریں فکر ہمشی ما چتو وتارا بسنبہینے، چتو مارا بچک مارا بچاراں۔ بلے وہدی کہ ہنچی جدا کتگنتے، خلاص، نی جنین چوک زان منا وانگی ہیں۔ دگہ مردین چوک نہیں منا بچاریتے۔ جنین آ منی دزگوار منا چاری شر بچاری زرے۔ و مردین چوک ہمیں ڈولا، وہدی کہ جدا کتگنتے، آ وتی وانگا شتر بیتگاں۔ چیا؟ آئی وتی فکر، آئی وتی احساس بیتا بس من وانگی ہیں۔ منی دوستاں، گڑا اے چیزا بسنبالے۔ اے چیزا بسنبالے منی بلوچاں۔ منا افسوس ہیں۔ واللہ منی دوستاں، کل بلوچانو گا دلا چی آہ در کے۔ دل ترکیتے اے چیزاں کہ مرچی ما بلوچان توکا اشکنگا ایں۔ بسنبالے منی دوستاں وتارا شانچی۔ منی دوستاں، منافق ہمیں ڈولا۔ بری بری ترکے نصیحت کن و گیشتر منی دوستاں مئے توکا کاینتے، مئے بلوچانی توکا پہ قومیت ناما۔ احسن۔ پہ بلوچ قوم ناما کہ مارا وتی قوم دوست بی، قومی ہبر کن۔ او درستاں وتی قوم منی دوستاں دوست بی۔ اگاں ما یکی بگندے مئے قوم باوما اشتاتا، مئے قوم بارا ہبرے مارا دوستی بی نا، نی ہمدا چی کہتے ہیں۔ آ تئی نصیحت واسطہ بے واب نہیں، تئی شری واسطہ۔ آ لوٹی ترا تئی دینا چی دیر بکنتے۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیتی سورت الاحزاب، یا ایھا النبی اتق اللہ ولا تطع الکافرین والمنافقین۔ اللہ محمد صلی اللہ علیہ وسلم مخاطبہ کنگے۔ گوشتے، اے پیغمبر، بترس چہ اللہ و خبردار بی چہ کافران و منافقان۔ کافران و منافقانی ہبرا مگر۔ اللہ کیا گوشگے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ گڑا منی دوستاں، شباباں، خاص کر شباباں، من گوشگاں سنبھالے وتارا۔ سنبھالے منی دوستاں۔ واللہ منی دوستاں، منا یک شمے واسطہ یک مزنیں دوستی ہستیں۔ من ہبراں کنگا دل توکا چی۔ واللہ منی دوستاں، من گندا من بلوچان توکا باز کوشش کنگا کہ خرابی بیارنتے، لیکن کامیاب نہ انشاءاللہ۔ مئے بلوچ دینداریں مردمی۔ مئے بلوچ وتی دین سرا عزتیں۔ وتی دین دوستی ہستنے۔ انشاءاللہ کامیاب نہ با این چیزا۔